سنگے سارے مومنین مجالس سے شرکت فرما کے ثواب درہن حاصل کرے. صلوات پڑھو آل محمد دی ذات تے بواز بلند. صلی علی محمد و آل محمد. 27-28 سفر 61 چک دراوڑ وہاں پہ مجلس سے ہو رہی ہے, جندے چ علامہ حامد رضا سلطانی صاحب, علی رضا کھوکھر صاحب, عمران حیدر قادمی صاحب, ملک محسن رکن صاحب اور انہاں دے علاوہ ملک دے ذاکر خطاب کر سن گئے تے 28 صفن والی رضا کھوکھر اور انہاں دے علاوہ ہور بھی ذاکر ناگا دلاور صاحب ہور بھی ذاکر خطاب کر سن گئے. 28 صفن نوں دروڑن دے وچ دو دن مجلس ہوندی ہے. سارے مومن شرکت فرما کے ثواب درہن حاصل کرے. ہن تہاڈے سامنے بحر المصائب شہنشاہ ذکر مصائب عزت مار واجب یار ایک اعلان رہ گیا. معذرت بھائی جناب 13 سفر مظفر 8 بجے رات مرکزی امام بارگاہ دھوبی گھاٹ وہاں پہ مجلس اعزاز ہو رہی ہے, جن کے بحر المصائب ملک علی عباس علوی صاحب چونیا, خطیب ولایہ جناب علامہ محمد عباس رضوی صاحب اور ذاکر قلب عباس صاحب آپ سے خطاب فرمائیں گے. تمام مومنین مجالس میں شرکت فرمائی کرو کیونکہ چہلم دے دن نے یہ آزاداری دے دن نے ماتم داری دے مہمان دن نے جویں محرم گزر گیا سفر بھی گزر جانا ہے. اے علی دیاں دھیاں دی حسرت ہے چہلم تے تساں سارے مومن مجالس سے شرکت کیتی کرو تے جڑے بہر لنگر بھی کر لے تے باہر گلاں کرن لگ بہتر ہے. ذکر حسین دی تشریف لے آؤ. ہن تہاڈے سامنے انتہائی واجب القدر بحر المصائب شہنشاہ ذکر مصائب جناب غزنفر عباس دا فرد اعظم فرزند ارجمند صفدر غزنفر صاحب آپ سے خطاب فرمائیں گے. انہوں دے بعد انشاءاللہ لذیذ رضوی صاحب پہنچ جان گے وہ خطاب فرمائیں گے. بر محمد و آل محمد صلوات. جا جا تے ودا دعا منگنا کدی سن سی رب فریادے چل جن میری اتھ نکلے جتھے رونا ہے راسا جا دے. میں مومنوں میں سیدا شوکت چل بیٹا میں رات بھی لان کیتا ہے میرا ابو فوت ہوئے چھوٹ چھوٹی میری بہنیں چھوٹ چھوٹے بھائی ہیں. اس وقت اک تھمر کے کھوم تھمر کے میں ایک باجی دا فرض ادا کرنا ہے قریب دے سفر کر کے ہیں چانگے چوں جو کوئی پھر سکو چھوٹ چھوٹی بہنیں تو ان دعا دے سن قریب دی مدد کر چھوڑے یتیم میں دعا دے سن. التماس دعا برادر ہو رہے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک اللہ حجت بن الحسن عسکری علیہ الصلاۃ والسلام صلوات کا علیہ و علی آبائہ فی حاضر ساعت و فی کل ساعت من ساعت لیل و النہار ولیاً وحافظاً قائداً وناصراً ودلیلاً وآئیناً حتی تسکنہ ارضک عطاءً وتمتعہ فیہا طویلا. یا رب محمد وآل محمد ناد علیاً مظہر العجائب تجدہ اون لکا فی النوائب کل ہمن وغمن سین جلی بے علیاً بے علیاً بے علی ادرکنی ادرکنی فی سبیل اللہ باواز بلند صلوات. مجمع کافی سلوات دے بڑھنا عظیم عبادت ہے. عبادت سمجھن کے بلند آواز نال سلوات اللہ. اپنے اپنے مرحومین دی بخشش اور بلندی درجات واسطے بلند آواز نال سلوات اللہ. بارو آقا علیہ السلام دے جلد و حر واسطے بلند آواز نال صلوات اللہم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات الحمد للہ رب العالمین واللہ عاقبت للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین. بلند صلوات صلاۃ وسلام کا نبیا
وآدم بين الماء والتين الذي كلا في شانه وما رسلك إلا رحمة للعالمين بلند سلوات والصلاة والسلام على وقيه ووزيره ووصيه وابن أمه ووارث علمه علم الأولين والآخرين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم السلمان من أهل بيت صلوات دعا ہے صف مت میں چھایا خرچ خرجات تو سجمع مومنین اور مومنات دا اس مقدس اور پاک جگہ تے ٹر آیا بارو آقا بندر بارش قبول فرمائے میرے مالک او ویڑے او جائیں او گھر سدا آباد رکھ جت جت ذکر حسین ہوندے میرا کریم خالق حاضرین دے دل جتنے بھی نیک مقاصد ہیں میرے ذمے جتنے مومنین اور مومنات نے جڑی جڑی دعا لائی ہے تو دل اندر راز کو جاندا ہے اگر شرعیں جائز ہیں تو اپنے دربار وچ قبول اور منظور فرما میرے مالک امام زمان علیہ الصلوۃ والسلام دا جل ظہور فرما تو جے دا آویں سن اس قابل بڑا سی انہاں دے دربار وچ پہنچ جاوی الہی میرا کریم خالق جے دربار وچ پہنچے گو امام بھی فرماون جو ساڈے ہیں بسم اللہ مالک جناب سجاد بھی مالک صدقہ بزرگوں شفائی کاملہ جل عطا فرماوے اور حاضرین جتنے بھی بیمار ہیں یا حاضرین محفل جتنے بیمار ہیں مالک انہیں شفائی کاملہ جل عطا فرماوے میرا مالک جڑا دربار جو بہن جاوی ہے بد ساڑی اکھی ادب تو جھکین شرم دونا جھکین ادر انہیں ضلع گلو زندگی وہ چنگی سال دی دو سال دی پنجا سال دی بھاویں سو سال دی زندگی چنگی وہ آندی جڑی ذکر حسین چ گزرے تے امام پہ فرمیندن ساڈے منن والا ولایت علی رکھن والا ساری زندگی ساڈے آون دی دعا منگدا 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 دنیا تو ٹر جا سکی تے امام دا ہو سی ظہور جے ویلے امام دا ظہور ہو سی تے جان دعا کرے سو جے ویلے امام دا ظہور ہو سی امام دو فرشتہ دی ڈیوٹی لے سن فرمیسن جا فلاں بن فلاں دی قبر تے جا اونوں قبر چوں باہر کڈ مونڈا ہلا کے آکھ ساری زندگی امام دے آون دا انتظار کیتا یا جا کعبے دی چھت تے امام تیرا انتظار پہ کرے کیا بات ہے انہاں دعاواں دی قبولیت واسطے بلند آواز نال صلوات اجازت ہے جن میں نوکری شروع کریے بسم اللہ بس ایویں تھوڑا تھوڑا سامنے جانا جناب سلمان کون ہے تو سیدہ ابو ہتیہ کے بسم اللہ جی بے شک جناب سلمان دا جڑا پہلا نام ہا وہ ہا جناب روزبہ بے شک کیا نام ہا روزبہ جناب روزبہ اے تو جڑا پیو ہا او آتش کندا جاندا یعنی کہ اگ دی پوجا کریندا مسلمان کوئی نہیں اگ دی پوجا کریندا سات سال دا جناب سلمان دا سن ہویا پیو پتر دے کول آ کے دے دعا کرے سو باو جی پیو پتر دے کول آ کے دے میرا لال اج آتش کندا جاونا بابا خیر ہے میرا لال او ساڈا خدا ہے او ساڈا رب ہے او ساڈے پانا لانا ہے او سانو جاون والا ہے سلمان بابے نے بس ویکھدا بابا ایک گل دا جواب دے ود میں جانا پوچھ میرا لال ادے بابا انصاف نال دسا اگ نو میں جلے سا تا جلسی ہائے ہائے یار توجہ نہیں نکی دی بھائی توجہ نہیں کی دی نا بھائی اگلا جملہ سمجھائے میں اگ نو بلے سا تاں بلسی ہاں میرا لال تاں بلسی ادے بابا وت انصاف نو کیتا جڑا ہے میرے محتاج میرا خدا کیویں بن سکدا واہ بھائی واہ واہ بھائی واہ یا علی یا علی یا علی بسم اللہ الہی امین الہی امین الہی امین کیا بات ہے بھائی جڑا ہے میرے محتاج او میرا خدا کیویں بن سکدا تے وطن والے میں ادھر انا بزرگ فرمیندے ہوندے ہن بچہ سمجھ کے معاف کیتا
ਤੇ ਵਕਤ ਗੁਜ਼ਰਦਾ ਰਿਹਾ, 11 ਸਾਲਾਂ ਦਾ ਸਨ ਹੋਇਆ। ਪਿਓ ਦੀ ਬਿਰਾਦਰੀ ਸਲਮਾਨ ਦੇ ਪਿਓ ਦੇ ਕੋਲ ਆਈ, ਉਸ ਅੱਗੇ ਸਾਡਿਆਂ ਨੂੰ ਤੂੰ ਰੋਜ਼ ਅੱਗੇ ਝੁਕਾਇਆ ਹੁੰਦਾ, ਤੇਰਾ ਇੱਕੋ ਹੋਏ ਉਹ ਵੀ ਨਹੀਂ ਜਾਂਦਾ। ਹੁਣ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਜਾਸੀ ਤਾਂ ਸਾਡੇ ਬਛੜੇ ਜਸ, ਨਹੀਂ ਤਾਂ ਸਾਡਾ ਜਵਾਬ। ਤੇ ਅਗਲੀ ਗੱਲ ਦਸਾਈ ਵੰਜਾ ਬੰਦਾ ਨਾਲ, ਸਲਮਾਨ ਆਮ ਬੰਦਾ ਨਹੀਂ, ਫਾਰਿਸ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲਾ, ਤੇ ਫਾਰਿਸ ਤੇ ਇਸਫਹਾਮ ਦੇ ਦਰਮਿਆਨ ਜਿਤਨੇ ਵੀ ਜਾਗੀਰ ਰਹੇ ਉਸਦਾ ਇਕੱਲਾ ਮਾਲਕ ਸਲਮਾਨ, ਉਸਦਾ ਇਕੱਲਾ ਮਾਲਕ ਸਲਮਾਨ। ਹੁਣ ਐਵੇਂ ਸਲਮਾਨ ਦਾ ਪਿਓ ਸਲਮਾਨ ਦੇ ਕੋਲ ਆ ਕੇ ਰੋਜ਼ਵਾ ਜੀ ਬਾਬਾ ਮੇਰਾ ਲਾਲ ਅੱਜ ਆਤਿਸ਼ ਕਦਰ ਜਾਵਣ, ਤੇ ਯਾਦ ਰੱਖੇ ਅਗਰ ਅੱਜ ਅੱਗ ਦੀ ਪੂਜਾ ਚ ਨਾ ਗਿਆ ਪਹਿਲਾਂ ਤੈਨੂੰ ਘਰੋਂ ਕੱਢੇ ਸਾ, ਦੂਆ ਤੈਨੂੰ ਜਾਇਦਾਦ ਚ ਫਾਰਿਗ ਕਰਦੇ ਸਾ। ਬਾਬੇ ਦੀ ਅੱਖ ਚੱਕ ਪਾ ਕੇ ਤਾਂ ਬਾਬਾ ਘਰੋਂ ਨਿਕਲਣਾ ਕਬੂਲ ਏ, ਜਾਇਦਾਦ ਚ ਫਾਰਿਗ ਹੋਣਾ ਕਬੂਲ ਏ, ਝੁਕਣਾ ਉਸੇ ਨੂੰ ਹੈ ਜਿਹੜਾ ਸਹੀ ਖਾਲਿਕ ਹੈ। ਹਾਏ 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 ਹਾਏ, ਕੀ ਬਾਤ ਭਈ, ਵਾਹ ਭਈ ਵਾਹ, ਹਾਏ ਦਰੀ, ਕੀ ਬਾਤ ਭਈ, ਕੀ ਬਾਤ ਭਈ, ਕੀ ਬਾਤ, ਝੁਕਣਾ ਉਸੇ ਨੂੰ ਹੈ ਜਿਹੜਾ ਸਹੀ ਖਾਲਿਕ ਹੈ। ਘਰੋਂ ਕੱਢ ਦਿੱਤਾ ਜਨਾਬੇ ਸਲਮਾਨ, ਟੁਰਦੇ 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 ਗਿਰਜੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਗੁਜ਼ਰ ਹੋਇਆ, ਗਿਰਜਾ ਸਮਝਦੇ ਹੋ ਨਾ, ਗਿਰਜੇ ਚ ਪਾਦਰੀ ਖਲੋਤਾ, ਬਹਿ ਜਾ ਦੁਆ ਕਰੇ ਸਾ, ਉਹਦੀ ਨਜ਼ਰ ਪਈ, ਹੋ ਸਕੇ ਬੰਦਾ ਅਰਬੀ ਨਹੀਂ ਅਜਮੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਪਿਆ, ਤੇ ਸਦ ਮਾਰੇ, ਹੋ ਸਕੇ ਬੰਦਾ ਖੁਦਾ ਕਿੱਥੋਂ ਦਾ ਵਸਦਾ, ਹੋ ਸਕੇ ਯਾਰ ਮੈਂ ਫਾਰਿਸ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲਾ ਤੇ ਜਾਂਦਾ ਕਿਤੇ ਪਿਆ, ਹੋ ਸਕੇ ਕੀ ਦੱਸਾਵਾਂ ਮੈਂ, ਖਾਲਿਕ ਹਕੀਕੀ ਦਾ ਮਤਲਾਸ਼ੀ, ਖਾਲਿਕ ਹਕੀਕੀ ਦਾ ਨਾਮ ਆਇਆ। ਹੱਥ ਬਗੜਾ ਗਿਰਜੇ ਦੇ ਅੰਦਰ ਲੈ ਗਿਆ, ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਨਬੀ ਦਾ ਕਲਮਾ ਪੜਾਇਆ, ਜਿਹੜਾ ਸਹੀ ਖਾਲਿਕ ਹਾ ਉਹਦਾ ਸਜਦਾ ਕਰੇ। ਉਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਇਸ ਇਲਾਕੇ ਨੂੰ ਇੱਕ ਦੋ ਸਾਲ ਨਹੀਂ ਪੂਰੇ 12 ਸਾਲ ਇਲਮ ਦੀਨ ਹਾਸਿਲ ਕੀਤਾ ਜਨਾਬ ਸਲਮਾਨ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਨਬੀ ਦੇ ਦਰਸੇ ਚ। ਕਿਤਨੇ ਸਾਲ? 12 ਸਾਲ, ਥੋੜਾ ਥੋੜਾ ਸਮਝੇ, 12 ਸਾਲ ਇਲਮ ਦੀਨ ਹਾਸਿਲ ਕਰਨ ਦੇ ਬਾਅਦ ਉਸਤਾਦ ਬਿਸਤਰ ਬਿਮਾਰੀ ਤੇ ਉਸਤਾਦ ਜੀ ਤੁਹਾਡੇ ਬਾਅਦ ਮੈਂ ਕਿਤੇ ਜਾਵਾਂ, ਮੇਰੇ ਲਾਲ ਮੇਰੇ ਬਾਅਦ ਤੂੰ ਬਾਲਾ ਬੱਕ ਚ ਲਗਾ ਜਾਵੇ, ਉਹਤੇ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਨਬੀ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲਾ ਤਾਂ ਬਹੁਤ ਬੜਾ ਦਰਸ। ਉਸਤਾਦ ਦੁਨੀਆ ਤੋਂ ਡੁਰ ਗਿਆ, ਗੁਸਲ ਕਫਨ ਦਫਨ ਦੇ ਬਾਅਦ ਬਾਲਾ ਬੱਕ ਚ ਗਿਆ, 10 ਸਾਲ ਉੱਥੇ ਇਲਮ ਦੀਨ ਹਾਸਿਲ ਕੀਤਾ, ਉਸਤਾਦ ਬਿਸਤਰ ਬਿਮਾਰੀ ਤੇ ਉਸਤਾਦ ਜੀ ਤੁਹਾਡੇ ਬਾਅਦ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਆਵਾਜ਼ ਦਾ ਮੇਰਾ ਲਾਲ ਮੇਰੇ ਬਾਅਦ ਕੁਛ ਤੁਸ ਦੁਨੀਆ ਲਗਾ ਜਾਵੇ, ਉੱਥੇ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਨਬੀ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲਿਆਂ ਦਾ ਬਹੁਤ ਬੜਾ ਦਰਸ ਹੈ। ਹੁਣ ਵਤਨ ਵਾਲੇ ਵਿਆਹਦਾਰਾਂ ਨੂੰ ਦੁੱਖ ਲੱਗ ਸੀ, ਬੰਦਾ ਵਿਲਾਇਤ ਅਲੀ ਦਿਲ 'ਚ ਰੱਖਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਮੇਰਾ ਜੁਮਲਾ ਨਾ ਬੋਲੇ, ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ 12 ਸਾਲ ਉੱਥੇ ਇਲਮ ਦੀਨ ਹਾਸਿਲ ਕੀਤਾ, ਚੱਜ ਜਾਣ ਦੁਆ ਕਰੇ, ਉਸਤਾਦ ਬਿਸਤਰ ਬਿਮਾਰੀ ਤੇ ਦੋਦਾਨੂ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਬਹਿ ਗਏ, ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖਦ ਅੱਜ ਉਸਤਾਦ ਜੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਇੱਕ ਦੋ ਸਾਲ ਨਹੀਂ ਪੂਰੇ 34 ਸਾਲ ਹੋ ਗਏ ਮੈਨੂੰ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਨਬੀ ਦੇ ਦਰਸ ਤਲੀਮ ਹਾਸਿਲ ਕਰੇਂਦਿਆ, ਅੱਜ ਉਸਤਾਦ ਜੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ ਮੈਂ ਸਲਮਾਨ ਦਾ ਅਜਰ ਤੇ ਜ਼ਮੀਰ ਮੁਤਮਨ ਕਿਉਂ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਤਵੱਜੋ ਕਰਾਏ ਭਈ ਤਵੱਜੋ ਕਰਾਏ, ਮੈਂ ਸਲੇਮਾਨ ਦਾ ਅੱਜਣ ਤੇ ਜ਼ਮੀਰ ਮੁਤਮਨ ਕਿਉਂ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਉਸਤਾਦ ਬਿਸਤਰ ਬਿਮਾਰੀ ਨੂੰ ਛੱਡਿਆ, ਦੋਦਾਨੂ ਬੈ ਕਹਦੇ ਉਹਨ ਦਰ ਲਈਆ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵੇਖ, ਅੱਲਾ ਦਾ ਇੱਕ ਆਖਰੀ ਨਬੀ ਆਵਣਾ ਹੈ ਉਹਦੇ ਨਾਲ ਉਹਦਾ ਵਸੀ ਆਵਣਾ, ਆਦਾ ਮੈਨੂੰ ਰੱਬੇ ਈਸਾ ਦੀ ਕਸਮ ਅੱਲਾ ਉਹਦੇ ਬੂਹੇ ਬਗੈਰ ਦੂਆ ਬੂਹਾ ਬਣਾਇਆ ਹੀ ਨਹੀਂ ਜਿੱਥੇ ਤੈਨੂੰ ਸਕੂਨ ਲੱਭਦਾ। ਤੁਹਾਡੀ ਖੈਰ ਬੇ, ਤੁਹਾਡੀ ਖੈਰ ਬੇ, ਕੀ ਬਾਤ ਹੈ ਬਈ, ਕੀ ਬਾਤ ਹੈ ਬਈ, ਕਮਾਲ ਹੈ ਬਈ, ਸਦਕੇ ਬਈ ਸਦਕੇ, ਮਾਲਕ ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਕਮੀਨੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੇ, ਤਵਜੋ ਹੈ ਨਾ, ਅੱਲਾ ਨੇ ਉਸ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਬਗੈਰ ਦੂਆ ਦਰਵਾਜ਼ਾ ਬਣਾਇਆ ਨਹੀਂ, ਖਲਕ ਨਹੀਂ ਕੀਤਾ ਜਾਂ ਜਿੱਦਾਂ ਤਾਂ ਸਲਮਾਨ ਨੂੰ ਤਾਂ ਰੋਜ਼ ਮੈਨੂੰ ਸਕੂਨ ਮਿਲਦਾ, ਤੇ ਮੇਰੇ ਦੁਨੀਆਂ ਤੇ ਜਾਵਣ ਦੇ ਬਾਅਦ ਕਾਇਨਾਤ 'ਚ ਫਿਰ ਕੇ ਉਹਨੂੰ ਲੱਭ ਲਵੇ। ਅਗਲਾ ਸਵਾਲ ਸਲਮਾਨ ਨੇ ਕੀਤਾ, ਅਦੇ ਉਸਤਾਦ ਜੀ ਮੈਨੂੰ ਪਤਾ ਕਿਵੇਂ ਲੱਗ ਸੀ ਜੋ ਕਾਇਨਾਤ ਦਾ ਨਬੀ, ਉਸ ਅੱਗੇ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵੇਖੋ ਦੀ ਚੰਦ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਇਹਨੇ, ਉਸ ਅੱਜ ਕਿਹੜੀਆਂ, ਉਸ ਅੱਗੇ ਗੌਰ ਨਾਲ ਵੇਖੇ ਜਿਹਦਾ ਟੁਰਦਾ ਪਿਓ ਸੀ ਉਹਦੇ ਸਿਰ ਤੇ ਬੱਦਲ ਦੇ ਟੁਕੜੇ ਦਾ ਸਾਇਆ, ਉਸ ਹਾਏ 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 ਹਾਏ, ਕੀ ਬਾਤ ਹੈ ਭਾਈ, ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਕੀ ਬਾਤ ਹੈ ਭਾਈ, ਤੁਸਾਂ ਜੀ ਹੋ ਭਾਈ ਜਵਾਨ ਜੀਵਨ ਭਾਈ, ਕੀ ਬਾਤ ਹੈ ਭਾਈ, ਉਹ ਟੁਰਦਾ ਪਿਓ ਸੀ ਉਹਦੇ ਸਿਰ ਤੇ ਬੱਦਲ ਦੇ ਟੁਕੜੇ ਦਾ ਸਾਇਆ, ਉਸ ਅੱਗੇ ਇਹੀ ਪਹਿਲੀ ਨਿਸ਼ਾਨੀ, ਉਸ ਅੱਗੇ ਦੂਸਰੀ ਨਿਸ਼ਾਨੀ, ਗੌਰ ਨਾਲ ਵੇਖੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਹਰ ਸ਼ਾ ਝੁਕ ਝੁਕ ਕੇ ਸਲਾਮ ਕਰੇਂਦੀ ਪਈ, ਉਸ ਅੱਗੇ ਦੂਸਰੀ ਨਿਸ਼ਾਨੀ, ਉਸ ਅੱਗੇ ਤੀਸਰੀ ਨਿਸ਼ਾਨੀ, ਸਦਕਾ ਨਾ ਖਾਸੀ,
ਤੁਹਾਡੇ ਸਮਝਣ ਤੋਂ ਸਦਕੇ ਭਾਈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ ਉਹ ਸਦਕਾ ਨਾ ਖਾਸੀ ਚੌਥੀ ਨਿਸ਼ਾਨੀ ਉਹਦੇ ਕਦਿਆਂ ਤੇ ਮੋਹਰ ਨਬੂਤ ਉਸ ਤੇ ਮੇਰੇ ਦੁਨੀਆਂ ਤੇ ਜਾਵਣ ਦੇ ਬਾਅਦ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਚ ਫਿਰ ਕੇ ਉਹਨੂੰ ਲੱਭ ਲਵੇ ਉਸਤਾਦ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਡੁਰ ਗਿਆ ਗੁਸਲ ਕਫਨ ਦਫਨ ਦੇ ਬਾਅਦ ਸਲੇਮਾਨ ਨੇ ਸਫ਼ਰ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਸ਼ਬ ਖੂਨ ਹੋਇਆ ਡਾਕੂਆਂ ਨੇ ਪਕੜ ਲਿਆ ਉਹਨਾਂ ਨੇ ਵੇਚ ਛੱਡਿਆ ਉਹਨਾਂ ਅੱਗਾ ਵੇਚਿਆ ਉਹਨਾਂ ਅੱਗਾ ਵਿਕਦਾ ਵਿਕਾਂਦਾ ਇੱਕ ਯਹੂਦਨ ਔਰਤ ਦੇ ਹੱਥ ਆਇਆ ਤਵੱਜੋ ਤਵੱਜੋ ਬਈ ਮੇਰੇ ਜੁਮਲੇ ਜਾਇਆ ਨਾ ਹੋਵੇ ਵਿਕਦਾ ਵਿਕਾਂਦਾ ਇੱਕ ਯਹੂਦਨ ਔਰਤ ਦੇ ਹੱਥ ਆਇਆ ਜਿਹਦਾ ਬਹੁਤ ਬੜਾ ਵਸੀ ਖਜੀਆਂ ਦਾ ਬਾਗ ਆ ਕਾਫੀ ਅਰਸਾ ਉਸ ਬਾਗ ਵਿੱਚ ਨੌਕਰੀ ਕੀਤੀ ਤੇ ਇੱਕ ਤੇ ਸਲਮਾਨ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਇਆ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਕੇ ਅਸਮਾਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਤਾਂ ਮਾਲਕ ਕਿਤਨਾ ਤਾਂ ਯਕੀਨ ਹੈ ਤੇਰੇ ਆਖਰੀ ਨਬੀ ਦਾ ਜ਼ਹੂਰ ਹੋ ਚੁੱਕਾ ਇਤਨਾ ਤਾਂ ਯਕੀਨ ਹੈ ਤੇਰੇ ਆਖਰੀ ਨਬੀ ਦਾ ਜ਼ਹੂਰ ਹੋ ਚੁੱਕਾ ਅੱਜ ਮੈਂ ਆਜ਼ਾਦ ਨਹੀਂ ਗੁਲਾਮ ਹਾਂ ਆਜ਼ਾਦ ਹੋਵਾਂ ਹਮ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ 'ਚ ਫਿਰ ਕੇ ਲੱਭ ਲਵਾਂ ਹਮ ਗੁਲਾਮ ਹਾਂ ਕਰਨ ਮਿਹਰਬਾਨੀ ਤੇਰਾ ਨਬੀ ਥਈ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਵੇ ਮੈਂ ਐਵੇਂ ਆਂਦਰ ਵਾਲਾ ਵੱਤਣ ਲਿਓ ਦੁਆ ਮੰਗਣ ਦੀ ਦੇਰ ਆ ਮੁਸਤਜਾਬ ਹੋਵਣ ਤੇ ਦੇਰ ਨਾ ਹੋਈ ਕਿਉਂ ਦੇਰ ਹੋਵੇ ਉਹ ਤੇ ਹਾਜਾ ਦਾੜੀ ਨਾਲ ਬੁਹਾਰੀਆਂ ਦੇ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਕਮਾਲ ਹੈ ਭਾਈ ਸਲਮਾਨ ਆਂਦਾ ਮੇਰੀ ਦੀਦ ਬਈ ਹੈ ਸੱਜੇ ਪਾਸੇ ਆਂਦਾ ਮੈਂ ਡਿੱਠਾ ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਕਾਫਲਾ ਹੈ ਅਤੇ ਮੈਂ ਗੌਰ ਕੀਤਾ ਤੇ ਮੈਂ ਡਿੱਠਾ ਸਿਰ ਤੇ ਬੱਦਲ ਦੇ ਟੁਕੜੇ ਦਾ ਸਾਇਆ ਸਲਮਾਨ ਆਂਦਾ ਮੈਂ ਸਜਦਾ ਸ਼ੁਕਰ ਜੀ ਸਰ ਰੱਖੇ ਮੈਂ ਕਿਹਾ ਮਾਰਕ ਮਾਲਕ ਤੇਰਾ ਅਹਿਸਾਨ ਹੈ ਪਹਿਲੀ ਨਿਸ਼ਾਨੀ ਮਿਲ ਗਈ ਅਤੇ ਵੱਤ ਮੈਂ ਗੌਰ ਨਾਲ ਡਿੱਠੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਹਰ ਸ਼ਾ ਝੁੱਕ ਝੁੱਕ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਲਾਮ ਪੇ ਕਰੇ ਦੇ ਅਤੇ ਮਾਲਕ ਤੇਰਾ ਅਹਿਸਾਨ ਹੈ ਦੂਸਰੀ ਨਿਸ਼ਾਨੀ ਵੀ ਮਿਲ ਗਈ ਬਾਗ ਦੇ ਕਰੀਬ ਆ ਕੇ ਡੇਰਾ ਲਾਇਆ ਸਲਮਾਨ ਭੱਜ ਗਿਆ ਮਾਲਕਾ ਕੋਲ ਆ ਕੇ ਤਾਂ ਮੇਰੇ ਬਾਗ ਕੋਲ ਹੈ ਛੋਟਾ ਜਿਹਾ ਕਾਫਲੇ ਉਸ ਡੇਰਾ ਲਾਇਆ ਮੇਰਾ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਖਜੂਰਾ ਖਵਾਵਾਂ ਤਵੱਜੋ ਕਰੇ ਸੋ ਬਈ ਜੁਮਲੇ ਬੜੇ ਅਜ਼ੀਮ ਪੇ ਪੜਦਾ ਮੇਰਾ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਖਜੂਰਾ ਖਵਾਵਾਂ ਉਸ ਕਹ ਲੈ ਜਾ ਖਜੂਰਾ ਦੇ ਚਾਚੀ ਦਸ਼ਤ ਭਰਾ ਕਾਫਲੇ ਦੇ ਕੋਲ ਆ ਕੇ ਤਾਂ ਕਾਫਲੇ ਵਾਲਿਓ ਮੈਂ ਬਾਗ ਦਾ ਸਦਕਾ ਲਿਆ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਈ ਹੈਦਰੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਈ ਮੈਂ ਬਾਗ ਦਾ ਸਦਕਾ ਲਾਇਆ ਕਾਇਨਾਤ ਦੇ ਨਬੀ ਮੁਸਕਰਾ ਕੇ ਪੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਯਾ ਅਲੀ ਤੇਰੇ ਤੇ ਵੀ ਹਰਾਮ ਹੈ ਮੇਰੇ ਤੇ ਵੀ ਹਰਾਮ ਇਹਨਾਂ ਤੇ ਹਲਾਲ ਹੈ ਖਾਵੇਂ ਉਹਨਾਂ ਕਦਮਾਂ ਤੇ ਵੱਧ ਵਾਪਸ ਗਿਆ ਮਾਲਕਾ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ ਹੇਕ ਤਸ਼ਤ ਹੋਰ ਦੇ ਉਸ ਕਹਿੰਦਾ ਜਿਤਨਾ ਮਰਜ਼ੀ ਲੈ ਜਾਓ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰ ਆਓ ਜਿਤਨਾ ਮਰਜ਼ੀ ਲੈ ਜਾ ਹੈਕ ਦਸ਼ਤ ਹੋਰ ਬਰਸ ਕਾਫਲੇ ਦੇ ਕੋਲ ਆ ਕੇ ਤਾਂ ਕਾਫਲੇ ਲਿਓ ਮੈਂ ਸਦਕਾ ਨਹੀਂ ਬਾਗ ਜੀ ਤੋਹਫਾ ਲੈ ਆਇਆ ਤਵਜੋ ਕਰ ਬੰਦਾ ਕਿਹੜਾ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰ ਇੱਕ ਮਿੰਟ ਪਿਆ ਜੀ ਇੱਕ ਮਿੰਟ ਮੇਰਾ ਜੁਮਲਾ ਜ਼ਾਇਆ ਨਾ ਕਰੇ ਮੈਂ ਬਾਗ ਜੋ ਸਦਕਾ ਨਹੀਂ ਮੈਂ ਬਾਗ ਜੋ ਤੋਹਫਾ ਲੈ ਆਇਆ ਹੁਣ ਕਾਇਨਾਤ ਦੇ ਨਬੀ ਆਖਿਆ ਯਾ ਅਲੀ ਤੂੰ ਵੀ ਖਾ ਤੇ ਮੈਂ ਵੀ ਖਾਣਾ ਬੰਦਾ ਵੇਖਣਾ ਜਿਹੜਾ ਦਾ ਮਜਲਿਸ ਚ ਬਹਿ ਕੇ ਬੁਲੇਂਦਾ ਨਹੀਂ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਸਲੇਮਾਨ ਐਵੇਂ ਕੰਡ ਵਾਲੇ ਪਾਸੇ ਆਇਆ ਕਹਿ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਦੇ ਨਬੀ ਦੇ ਸੱਜੇ ਆਉਂਦਾ ਕਦੇ ਖੱਬੇ ਕਦੇ ਸੱਜੇ ਕਦੇ ਖੱਬੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਨਬੀ ਮੁਸਕਰਾ ਕੇ ਉੱਤੋਂ ਇਹ ਕਦੇ ਸਲੇਮਾਨ ਕਿਤੇ ਮੋਹਰੇ ਨਬੂਤ ਨੂੰ ਵੇਖਣੀ ਚਾ ਹਾਏ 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 ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਯਾ ਅਲੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ ਕਿਆ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ ਸਦਕਾ ਭਾਈ ਸਦਕਾ ਕਿਤੇ ਹੀ ਮੋਹਰੇ ਨਬੂਤ ਨੂੰ ਵੇਖਣੀ ਚਾਹ ਤੋ ਜੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਨਬੀ ਨੇ ਮੋਹਰੇ ਨਬੂਤ ਵੀ ਖਾਈ ਰੱਜ ਕੇ ਜਨਾਬ ਸਲਮਾਨ ਨੇ ਬੋਸੇ ਦੇ ਚੁੰਮਿਆ ਵੱਧ ਕਦਮ ਚੁੰਮੇ ਤੇ ਸਲਮਾਨ ਰੋ ਪਿਆ ਰੋ ਕੇ ਤੇ ਮਾਲਕ ਮੇਰੀ ਕਿਸਮਤ ਵੇ ਜਦਾ ਆਜ਼ਾਦ ਹਮ ਤੁਸਾਂ ਮਿਲੇ ਨੇ ਅੱਜ ਗੁਲਾਮਾ ਤੁਸਾਂ ਮਿਲ ਪਏ ਕਾਇਨਾਤ ਦੇ ਨਬੀ ਦਾ ਸ਼ਫਕਤ ਵਾਲਾ ਹੱਥ ਉੱਠਿਆ ਸਲਮਾਨ ਦੇ ਸੱਜੇ ਮੋਢੇ ਤੇ ਰੱਖਿਆ ਅੱਜ ਬਨ ਸਲਮਾਨ ਉਹਨੂੰ ਜ਼ਰ ਲਈਆ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵੇਖ ਤੈਂ ਜੇ ਆਨੋ ਤਵੱਜੋ ਕਰੇ ਬੇ ਜੁਮਲਾ ਪੇ ਪੜਦਾ ਤੈਂ ਜੇ ਆਨੋ ਗੁਲਾਮੀ ਤੂੰ ਆਜ਼ਾਦੀ ਲੈ ਕੇ ਦੀਵਾਮਣ ਵਾਸਤੇ ਖਾਲਕ ਮੈਨੂੰ ਮੁਸਤਫਾ ਬਣਾਇਆ ਜਾ ਜਾ ਕੇ ਮਾਲਕ ਕੋਲੋਂ ਆਪਣੀ ਕੀਮਤ ਪੁੱਛ ਬੱਜ ਪਿਆ ਸਲਮਾਨ ਮਾਲਕਾ ਮੇਰੀ ਕੀਮਤ ਮਾਲਕ ਨੇ ਸਲਮਾਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਡਿੱਠਾ ਚੰਦ ਮਿੰਟ ਖਾਮੋਸ਼ ਰਹੀ ਅਦੀ ਤੈਂ ਜੇ ਵਫਾਦਾਰ ਨੌਕਰ ਦੀ ਕੀਮਤ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਈ ਜੁਮਲੇ ਸਮਝਾਏ ਬਈ ਤੈਂ ਜੇ ਵਫਾਦਾਰ ਨੌਕਰ ਦੀ ਕੀਮਤ ਹੋ ਸਕੇ ਹਾਂ ਹੋ ਸਕੇ ਜੋ ਕੁਝ ਮੰਗਸਾ ਵਸੂਲ ਕਰੇ ਸਾ
ਐਵੇਂ ਸਲਮਾਨ ਮੁਸਕਰਾ ਕੇ ਕਹਿੰਦਾ ਅੱਜ ਤੇਰੇ ਮੰਗਣ ਚ ਦੇਰ ਹੈ ਉਹਦੇ ਦੇਵਣ ਚ ਦੇਰ ਕੋਈ ਨਾ। ਹਾਏ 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 ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ, ਮਾਲਕ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਭਾਈ, ਅੱਜ ਤੇਰੇ ਮੰਗਣ ਚ ਦੇਰ ਹੈ ਉਹਦੇ ਦੇਵਣ ਚ ਕੋਈ ਦੇਰ ਨਹੀਂ। ਐਵੇਂ ਮਾਈ ਸਲਮਾਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਖਿਆ ਮੈਂ ਆਦੀ ਬਈਆਂ ਦੇਰ ਹੈ, ਉਹ ਸਕਿਆ ਕੋਈ ਨਹੀਂ ਦੇਰ, ਮਾਈ ਆਦੀ ਮੈਂ ਜੋ ਆਦੀ ਬਈਆਂ ਦੇਰ ਹੈ, ਸਲਮਾਨ ਆਂਦਾ ਬੇ ਕੋਈ ਨਹੀਂ ਦੇਰ, ਉਹ ਸਕਿਆ ਕੋਈ ਨਹੀਂ ਦੇਰ, ਵਧੇ ਨਹੀਂ ਕਰ ਇੱਕ ਹਜ਼ਾਰ ਖਜੂਰ ਦਾ ਦਰਖਤ ਹੁਣ ਲਾ, ਉਹ ਜਵਾਨ ਹੋਵੇ ਉਸ 'ਤੇ ਫਲ ਲੱਗੇ, ਵੱਧ ਤੂੰ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਆਜ਼ਾਦ ਹੈ। ਤਵਜੋ ਹੈ ਨਾ ਬਈ, ਇੱਕ ਹਜ਼ਾਰ ਖਜੂਰ ਦਾ ਦਰਖਤ ਹੁਣ ਲਾ, ਜਵਾਨ ਹੋਵੇ ਫਲ ਲੱਗੇ, ਵੱਧ ਤੂੰ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਆਜ਼ਾਦ ਹੈ। ਸਲਮਾਨ ਦੇ ਚਿਹਰੇ 'ਤੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਆਈ, ਮਾਲਕ ਆਖਿਆ ਮੈਂ ਆਖਿਆ ਨਾ ਦੇਰ ਹੈ, ਐਵੇਂ ਬਜਦਾ ਬਜਦਾ ਕਾਇਨਾਤ ਦੇ ਨਬੀ ਦੇ ਕੋਲ ਆਇਆ, ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ, ਸਲਮਾਨ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ, ਮਾਲਕ ਉਸ ਬਹੁ ਕੀਮਤ ਮੰਗ ਲਈ, ਆਵਾਜ਼ ਦਾ ਮੰਗਿਆ ਕੇਸ ਆਦੀ ਮਾਲਕ ਆਦੀ ਇੱਕ ਹਜ਼ਾਰ ਖਜੂਰ ਦਾ ਦਰਖਤ ਹੁਣ ਲਾ, ਜਵਾਨ ਹੋਵੇ ਫਲ ਲੱਗੇ, ਵੱਧ ਤੂੰ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਆਜ਼ਾਦ ਹੈ। ਕਾਇਨਾਤ ਦੇ ਨਬੀ ਦਾ ਸ਼ਫਕਤ ਵਾਲਾ ਹੱਥ ਉੱਡਿਆ, ਸਲਮਾਨ ਦੇ ਸਿਰ ਤੇ ਰੱਖ ਕਹਿੰਦਾ ਐਵੇਂ ਘਬਰਾ ਕੇ ਉਸ ਤੋਂ ਮੰਗਿਆ ਹੀ ਕੁਝ ਨੇ। ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਉਸ ਤਾਂ ਮੰਗੀ ਕੁਝ ਨਹੀਂ, ਅੱਜ ਕਾਇਨਾਤ ਮੰਗ ਲਈ ਹੋਵੋ ਸਾ, ਤੇ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਦਾ ਨਬੀ ਸਲਮਾਨ ਤੇਰੇ ਬਦਲੇ ਚ ਉਹਨੂੰ ਕਾਇਨਾਤ ਦੇ ਛੱਡਾ। ਸਲਮਾਨ ਖਜੂਰਾ ਤੇ ਹੁਣ ਖਾਧੀਆਂ, ਇੱਕ ਹਜ਼ਾਰ ਟੋੜਾ ਮਾਰ ਵੀ ਦਬਦਾ ਜਾ, ਯਾ ਅਲੀ ਤੂੰ ਪਾਣੀ ਲਾ ਤੇ ਮੈਂ ਦੁਆ ਚ ਮੰਗਦਾ। ਇੱਕ ਹਜ਼ਾਰ ਖਜੂਰ ਦਾ ਦਰਖਤ ਲੱਗ ਗਿਆ, ਜਵਾਨ ਹੋ ਗਿਆ, ਫਲ ਲੱਗ ਗਿਆ, ਜਾ ਮਾਲਕਾਂ ਨੂੰ ਆਖ ਆਪਣੀ ਕੀਮਤ ਵਸੂਲ ਕਰ। ਭੱਜ ਪਿਆ ਸਲਮਾਨ, ਮਾਲਕਾ ਮੇਰੀ ਕੀਮਤ ਵਸੂਲ ਕਰ, ਮੇਰਾ ਜੁਮਲਾ ਜ਼ਾਇਆ ਨਾ ਕਰਿਆ ਬੇ, ਮਾਲਕਾ ਮੇਰੀ ਕੀਮਤ ਵਸੂਲ ਕਰ, ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਸ਼ਾਮ ਦੇ ਜੁਮਲੇ ਦੀ ਦਾਤ ਦਿੰਦੇ ਰਹੋ ਤੇ ਦਾਤ ਘਟੇ, ਮਾਲਕਾ ਮੇਰੀ ਕੀਮਤ ਵਸੂਲ ਕਰ। ਐਵੇਂ ਜਲਦੀ ਨਾਲ ਆਈਏ, ਇੱਕ ਹਜ਼ਾਰ ਖਜੂਰ ਦਾ ਦਰਖਤ ਡਿੱਠਾ, ਜਵਾਨ ਹੋਇਆ, ਫਲ ਲੱਗੇ, ਐਵੇਂ ਸਲਮਾਨ ਦਾ ਹੱਥ ਪਕੜ ਗਿਆ, ਲੈਦਾ ਗਿਣ ਗਈ ਆ, ਅੱਜ ਸਲਮਾਨ ਜੈ ਜੈ ਵੇਲੇ ਦਾ ਤੂੰ ਮੇਰੇ ਵਿਹੜੇ ਚ ਆਇਆ, ਕਦੀ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਉੱਚਾ ਬੋਲੀ ਨਹੀਂ ਮਾਲਕਾ, ਕਦੀ ਤੇਰੇ ਨਾਲ ਕੋਈ ਜ਼ਿਆਦੀ ਨਹੀਂ ਮਾਲਕਾ, ਆਦੀ ਵਤ ਮੁੱਕੀ ਮੰਨਦਾ ਤੇ ਇੰਜ ਧੱਕਾ, ਉਸ ਆਖਿਆ ਬੜਿਆ ਕਿ ਉਸ ਆਖਿਆ ਮਿੰਨਤ ਲਾ, ਜਿਸ ਕਰੀਮ ਨਾਲ ਜਾਂਦਾ ਪਿਆ ਉਹਨੂੰ ਅਕਨੀਜ਼ ਨੂੰ ਵੀ ਨਾਲ ਲਈ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਭਾਈ, ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ, ਜਿਸ ਕਰੀਮ ਨਾਲ ਜਾ ਰਿਹਾ ਉਹਨੂੰ ਆਖ ਕਨੀਜ਼ ਨੂੰ ਵੀ ਨਾਲ। ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਪੇ ਪੜਦਾ, ਜੇਕਰ ਮੈਂ ਸਾਹਿਬ ਸ਼ੁਰੂ ਕਰੇ ਸਰ, ਜਿਸ ਕਰੀਮ ਨਾਲ ਜਾਂਦਾ ਪਿਆ ਉਹਨੂੰ ਆਖ ਕਨੀਜ਼ ਨੂੰ ਵੀ ਨਾਲ ਲੈ ਜਾਓ। ਸਲਮਾਨ ਨੂੰ ਲੈ ਕੇ ਕਾਇਨਾਤ ਦੇ ਨਬੀ ਮਦੀਨੇ ਚ, ਕਾਫੀ ਦਿਨ ਗੁਜ਼ਰਦੇ ਰਿਹਾ, ਸਲਮਾਨ ਟੁੱਟਦਾ ਟੁੱਟਦਾ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ, ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆ ਕੇ ਦੱਕਲ ਬਾਪ ਕਿੱਧਰ, ਕਾਇਨਾਤ ਦਾ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਮੁਸਕੁਰਾਉਂਦੇ ਹੋਏ ਦਰਵਾਜ਼ੇ ਚੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲੇ। ਸਲਮਾਨ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਦੀਦ ਬਈ, ਸਲਮਾਨ ਨੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਕਦਮ ਮੱਤ ਰੱਖੇ, ਮੌਲਾ ਸਲਮਾਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ, ਸਲਮਾਨ ਖੈਰ ਹੈ, ਅਦੇ ਮਾਲਕ ਤੁਸੀਂ ਤਾਂ ਜਾਣਦੇ ਹੋ ਮੈਂ ਮਦਾਇਨ ਦਾ ਗਵਰਨਰ ਬਣ ਗਿਆ। ਤਵਜੋ ਕਰੇ ਸੋ, ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਪੇ ਪੜਦਾ, ਤੁਸਾਂ ਤੇ ਜਾਣਦੇ ਹੋ ਮੈਂ ਮਦਾਇਨ ਦਾ ਗਵਰਨਰ ਬਣ ਗਿਆ। ਮਾਲਕ ਫਰਮਾਇਆ ਬੇਸ਼ੱਕ। ਆਦਾ ਮਾਲਕ ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਪੁੱਛਣੀ ਹੈ, ਪੁੱਛਣਾ ਕੀ ਹੈ? ਆਦਾ ਮਾਲਕ ਨਾ ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਇੱਥੋਂ ਮੈਂ ਨੌਕਰ ਦਾ ਹਜ਼ਾਰ ਨਾਲ ਮਦੀਨੇ 'ਚ ਕਿਵੇਂ ਟੁਰਨਾ, ਨਾ ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਸਫ਼ਰ ਕਿਵੇਂ ਕਰਨਾ, ਨਾ ਮੈਂ ਪੁੱਛਣਾ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਹਕੂਮਤ ਕਿਵੇਂ ਕਰਨੀ, ਜੋ ਸਾਰੇ ਸਬਕ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਲੈ ਚੁੱਕਾ। ਮਾਲਕ ਮੁਸਕਰਾ ਕੇ ਦੇ ਬਿਨ ਸਲਮਾਨ ਵੱਧ ਪੁੱਛਣਾ ਕਦੇ, ਪੁੱਛਣਾ ਕੀ ਹੈ? ਸਲਮਾਨ ਮੁਸਕਰਾ ਕੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਕਦਮ ਲਾ ਕੇ ਦੇ, ਮਾਲਕ ਪੁੱਛਣਾ ਇਹ ਕੋ ਚਾਹਨਾ ਮੈਂ ਸਲਮਾਨ ਨੇ ਮਰਨਾ ਕਦਰ। ਤਵਜੋ ਹੈ, ਮੈਂ ਸਲਮਾਨ ਦੁਨੀਆ ਤੋਂ ਕਦੋਂ ਜਾਵਣਾ, ਮੈਂ ਮਰਨਾ ਕਦਣ ਹੈ? ਕਾਇਨਾਤ ਦਾ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਮੁਸਕਰਾ ਪੇ, ਮੁਸਕਰਾ ਕੇ ਦੇ ਬਿਨ ਸਲਮਾਨ ਸੋਹਣੀ ਗੱਲ ਪੁੱਛੀ ਹੈ, ਮਰਨ ਦਾ ਤਾਲਕ ਹੈ ਇਲਮ ਗਾਇਬ ਨਾਲ, ਤੇ ਚੌਦਵੀਂ ਸਦੀ ਦੇ ਮੌਲਵੀ ਤੇ ਚੌਦਵੀਂ ਸਦੀ ਦੇ ਮੌਲਵੀ ਤੇ ਮੇਰੀ ਗੱਲ ਪਹੁੰਚਾਵੇ, ਇੱਕ ਦਿਨ ਤੂੰ ਮਦੈਨ ਦੀ ਗਵਰਨਰੀ ਕਰ ਕਰਕੇ ਥੱਕ ਜਾਸੇ, ਤੇਰੇ ਜਿਸਮ ਵਿੱਚ ਹੋ ਸੀ ਬੁਖਾਰ, ਤੇ ਬੁਖਾਰ ਨਾਲ ਨੌਕਰ ਦਾ ਅਜ਼ਾਨ ਨੂੰ ਨਾ ਰਲਾਵੇ, ਨਾ ਰਲਾ ਕੇ ਐਵੇਂ ਮਦੈਨ ਵਾਲੇ ਕਬਰਿਸਤਾਨ ਵਿੱਚ ਲੱਗ ਜਾਵੇ, ਆਵਾਜ਼ ਦਾ ਕਬਰਿਸਤਾਨ ਜਾ ਕੇ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਆਖਿਆ ਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਯਾ ਅਹਲਲ ਕਬੂਰ, ਕਬਰ ਵਾਲਿਓ ਮੇਰਾ ਸਲਾਮ ਫਰਮੈਂਦੇ ਪੈਣ, ਅਗਰ ਕਿਸੇ ਕਬਰ 'ਚ ਤੈਨੂੰ ਕਿਸੇ ਮੁਰਦੇ ਜਵਾਬ 'ਚ ਦਿੱਤਾ, ਐਵੇਂ ਸਮਝੋ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੁੱਕ ਗਈ ਹੈ। ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਈ, ਤਬਲੀਗ ਦਾ ਇੱਕ ਜੁਮਲਾ, ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ
مک گئے مکیندا پیا سلیمان میدان چایا گورنری کی تھی. ایک دن جس سمے ہویا بخار مولا دے فرمان دے مطابق نوکر جہازان نو لے کے مدین القبرستان چایا سلام دیتا السلام علیکم یا اہل القبور قبرالو میرا سلام اگو ایک بڑی قبر ہاؤ دے وچوں آواز علیکم السلام یا سلیمان سلیمان میرا بھی سلام ہن ڈریا نہیں بھجیا نہیں جو علی دا نوکر اے ایویں اس قبر دے آئے پیر دی ٹھوکر مار کے تے اج میں تیرے امتحان لینا اے ادے قبر والا چند سوالاں دا جواب دے او جگہ پوچھ او جگہ پہلے سوال دا جواب دے تو اہل نار چو ہے یا اہل جنت چو ایویں قبر چو آواز سلیمان تیری عظمت دی قسم چاونی پم دین اگر اہل نار چو ہوندا تیرے نال بلیندا میں اہل جنت جو کتنا عرصہ ہو گئی جنت دی نعمت دا مالا مال ہے ادے میں 50 سال ہو گئے جنت دی نعمت دا مالا مال ہے اے نوکر ذا حزان اندا مڈیندا پیا ایو گفتگو جاری ہاں میرے مالک سلیمان دے چہرے تے موت دی زردی ہے ادے موت دی زردی دے آونا ادے میں سیر جا کے اپنی جھولی چ پایا میرے مالک نے اکھا بند کیتی ہیں جملہ میں پڑھدا پیا اللہ کرے میں تانوں سمجھا دوا ادے مالک نے اکھی بند کی دیا نا تے میری ڈھا نکلی میں کہ مالک تسا دنیا تو جان دے پیو میں ایتھے دوست بنایا کوئی نہیں کو سجن بنایا کوئی نہیں کو رشتہ دار بنایا کوئی نہیں تسا بھی جان دے پیو کلیا چھوڑی ویندے ہو مینوں کوئی گل تے دسو تواڈے جاون دے بعد تانوں غسل کون دے وے تانوں کفن کون دے وے تانوں دفن کون کراوے آواز تے تسا بھی دنیا تو ڈر گئے ہو جدا اس بار بار آکھے نا تسا بھی دنیا تو ڈر گئے ہو اس سم جناب سلیمان نے اکھ کھولی چہرہ گلے گلاب وں کھل گیا سات مار کے تے بن یا ہزار انظر الیا میرے والے پاس ویکھ تو قیامت دا ڈے ابھرن تے سوال کرے دے رہ میں سلیمان تن جواب دیندا رہا سا کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی کیا بات واہ بھائی واہ فرمیں دے پین میں پوچھڑا ایو کو چانا یہ تو ہڈ دنیا دے جاون دے بعد تانوں غسل کون دے وے تانوں کفن کون پواوے تانوں دفن کون کرے تے سلیمان نے کیتے نے سلا کلو اشارے سلیمان اندا میرے دنیا تو جاون دے بعد مینوں غسل او دے وے جے مدینے محمد نو غسل دیتا مینوں کفن او پواوے جے مدینے محمد نو کفن پوایا مینوں دفن او کراوے جے مدینے محمد نو دفن کرایا اے گل کر کے سلیمان دنیا تو ٹر گیا آخری جملہ گل کر کے سلیمان دنیا تو ٹر گیا ہن سلیمان دا جڑا نوکر دا ازان پریشان ہویا ادا کی کرا نصیحت بھی لے بیٹھا وصیت کرا بیٹھا ادا چنگا ہوا وصیت نہ کراوا ادو مدین جو کو مولوی نپ کے اتنے غسل کفن دفن جا کراوا ہم تو میں آزاد ہوا آواز نسا بیٹھے مدین مدین عراق تے مولا ہن مدینے ہزارہ میلوں کا سفر ہے پتہ نہیں کدن مولا علی نو پتہ لگ سی کدن مولا علی آسن اے میں اس گفتگو وچ سجندہ پہ ہاتھ پریشان آدھا میں سجے پاسے دیتا ہے ایک دھوڑ اٹھی ہے دھوڑ پھٹی ہے ایک گھوڑا سوار نمودار ہویا ہے آدھا میرے قریب آیا سجا پیر میرے مونڈے نال ہلا کے دے سلیمان زد مار کے دیا زہزان انظر علیہ میرے علیہ پاس ویک انا علی ابن ابی طالب واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ ہے دری طالب دا بچڑا علی میں کائنات دا نبی مسجد نبوی چ آرام فرما تے بیٹھے تے ایک صحابی کائنات دے کول آیا کائنات دے نبی دے کول آ کے صد مار کے مولا باہر کو مستور ہے جڑے تو یاد بھی کریں دے مولا ٹر دے ٹر دے میں باہر تے دیوار دی ٹیک لا کے بی بیٹھے ہیں بی نے اٹھن دا ارادہ کیتا جو میں اٹھا کائنات دے نبی دا شفقت والا ہاتھ اٹھیا ہے بی دے سر تے رکھ کے دن آ گئی ہے میری فضا دی اللہ اکبر میں دل بن گیا ایک وین تو ملک زن جو بار دا سناوا آ گئی ہے میری فضا دی دل سوچ کر کیڈا کریم ہے میں نکرانی بن کے آئی ہاں یہ مینو دھی بھی آدھے وقت اگو گو مولا ٹر پہ پچھو پچھو بی بی جی زہرا دے ویڑے چ گن ہے تے بی بی زہرا استقبال واسطے ہیں ساد مار کے تے بن میری دھی روز آندی آویں نا جو ایک کنیز دی ضرورت ہے ہاں بابا ویکھو نا کم کر کر کے میرے ہتھ تے چھالے بن گئے فرمیں دے بین میری دھی تیرے مزاج دے مطابق گن آیا تے یاد رکھیں ذات دی دائی نہیں اشک ابو شہن شاہ دی دھی ہے
ملک ازن جبار ہے اے بات بی بی فضا لے پاس وے کدن میری دھی میری ہکو زہرا ہے واہ بی واہ اے میں ہولے لے بھائی میں نہ ذہن ملا میں ایک وین پڑا میری ہکو زہرا اے میں گفتگو جاری ہا جو دو شہزادیاں سامنے آئیں متے تے ہاتھ رکھ کے نانا ساڈا سلام تے بی بی زہرا فضا دے گل چ بائی چھپائیاں فرمیند بن فضا یاد رکھ اے میری نکی دی کلسوم ہے تے فرمیند بن غور نال ویکھ لا اے دا نا زہرا بعد دو شہزاد سامنے آئے دوویں ہاتھ متے تے رکھے نے نانا ساڈا سلام آواز دا میری بہن جی موزما اے دا نا حسن ہے اے بہو امیر ہے فرمیند بن اے میرا نکا پتر اے دا نا حسین ہے آج نہیں ایک زمانہ آمنا اے سب بہو غریب ہونا اللہ اکبر ممبر دی قسم ہے ایویں آدرانہ انسان تے بخت ہووے دشمن سلام کر کے لگ دے بخت ڈھل جاوے اس علاقے لو دشمن اب اگے دشمن ہے اپنے پرائے بن ویندے سیدہ تے بخت ہا بی بی دے وفا دا معیار ہو رہا بخت ڈھلدا گیا وفا گھٹائی نہیں بی بی دے وفا دا معیار بلند کیتا نبی ٹر گئے وفا ودھا لئی سیدہ ٹر گئے وفا ودھا لئی علی ٹر گئے وفا ودھا لئی اس علاقے لو حسن دے جنازے تیر لگ دے ڈٹھے وفا دا معیار کم نہیں کیتا وفا دا معیار بلند کیتا بندہ کیڑا جڑا دا میں غریبی تے وین نہیں کریں دا ممبر دی قسم ہے 28 رجب نو مولا حسین متے تے ہاتھ رکھیا آکھے اما میرا آخری سلام تے بی بی فیضہ نے میں حسین علیہ پاس ڈٹھا حسین کن پہ وینا ہے اما عراق پہ وینا اللہ کرے میں تھانوں جملہ سمجھاواں ہر بندہ عبادت کر لے سی اما عراق پہ وینا کیوں میرا لال اب اما نانے دا دین نہیں بچدا دین دا نام ہے حسین کلا پہ وینا ہے نہیں اما میرے نال میرے بھرائے میرے نال میرے پتر میرے نال میرے بھڑیجے میرے نال میرے بدریجے میرے نال میرے مہمان بی بی نے میں متھے تے ہاتھ رکھیا آواز دا میں بھول دی پیاں یا روندا کھلوتا ہے تڑپ گیا دا اما رو انا تے کی کرا انصاف نہ ڈسا میرے نال میری بہنا میرے نال میری دھیاں میرے نال میری نو اس علاقے لو توڑے دے فا دو میں ہتھ کمر تے رکھے کمر سیدھی کر کے دے اوی گھبرا گیا میں فضا جو لال وی ویلی اللہ اکبر اللہ اکبر فرمیندے پے نہیں اما تو ضعیف ہو تو سا نہیں بجنا جس چم آکھے نا تو سا ضعیف ہو حسین جدو گل کی تھی بی بی فیضہ حسین علیہ پاس سوے کہ دے اچھا حسین جا میں راضی ہاں تو سا ٹور ویسو تو ہڈے بن جان دے بعد میں مدینہ دے دیوانہ نے ٹکرا مرے سا تے گلیاں چ ٹر سو تے رو سو تے بہن کرے سا تے مدینے والے جدا پوچھنا فیضہ کیوں بے رونی رو رو کے اکھسا میرے نال سیدہ وفا نہیں کیتی جوڑا بے ماتم تے میں ایک بہن بنا میرے نال سیدہ وفا نہیں کیتی فرمیندے پن اما ٹورا میری ہن نہیں نبدی فرمیندے پن ہن کیوں نہیں نبدی پئی تڑپ گیا تے پن اما مینو دامی دی دیگر یاد آ گئی ہے او جدا مینو ماں دی ضرورت پمنی ہے ممبر دی قسم ٹردے کربلا دے میدان چاہے بس وین دے قریب آندا پیا ایویں آدرا نہ جدا دوسری واری قید ہو کے بی بی آئے نہ شام دے باہروں تے بی بی آلی حسین نو ملی ہے بھرا دی مکان تے بی بی فیضہ روایت کرے دن سجاد نو لگا پتھا این جایا جی من جے کلا پاسے پانی آندا اے آواز دا اتنا رننا سجاد اتنا رننا سجاد ادی میں تلیاں ملدی رہیاں میں ادی رہیاں سجاد نہ رو سجاد چپ کر سجاد چپ کر سجاد حوصلہ کر مینوں رو رو کے ایو کو جادا اما مینوں کچھ نہ آکھ میں کربلا نہیں اج شام وچ یتیم ہویا واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ ایویں حق رون دا پے جی میں روندا بیٹھے شالا کسے غم وچ نہ رو غسل کفن دفن دے بعد ممبر دی قسم مولا سجاد فرمایا اما فیضہ جی کر فیضہ اما آ وطن تے چلیے پتہ نہیں کیڑا بندہ ہے جڑا ہے کرے سی کیڑا بندہ ہے جڑا امیر بن کے سن سی وطن دا نام آیا ایویں تڑپ کیا دے بن سجاد کیڑا وطن اما وطن مدینہ بھائی مینوں پڑھ لیندے ہو نا مہربانی کرے سو کیوں ماحول ڈسٹرب ہے کریندے ہو توجہ کرے سو بھائی کیڑا وطن وطن مدینہ توجہ میرے ال کرے سو مدینہ دا نام آیا تڑپے بی بی تڑپ کے دے بن سجاد تیرا وطن ہو سی میرا ہن وہ وطن ہے جتھے سے رول موئی دی خبر ہے واہ بھائی واہ آخری سلام کر کے سجاد ٹر پیا وین پہ بڑھدا
آخری سلام کر کے سجاد تر گیا. ایک دو سال نہیں ایسی لگ لو پوری 35 سال آلیا حسین دی قبر دی مجاوری کی تھی بی بی فضا نے. وفا دی حد مک گئی پورے 35 سال. دو کام ساری زندگی آلیا حسین دی قبر تے رہ کے بی بی نے کیتے. پہلا کام ٹھڈا مشکی دے پانی دے بھریا چرائے تے بن کے بہ جاویا آندے وندے رائیاں نو پانی پیوا ویا. لوگ آکھنا ضعیفہ اوکھے ہو کے پانی پیوائے کو اجرت مانگ. تڑپ کیا کیا اجرت واسطے نہیں پیوایا پیوایا اس واسطے میرے دسے مارے گئے. واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ. دوسرا کام بی بی آلیا حسین دے مزار تو ہاں شام ال قبرستان 9 میل دور رکھن ال ویکھیا اللہ جنہ نہیں ویکھیا مالک انہاں زیارت کراوے. 9 میل پیدل اساد ٹیک تے ٹر کے جاوے آ. ہر جمعرات نو چراغ بالیا سکینہ دی مزار تے بت 9 میل پیدل ٹر کے واپس آوے آ. ایک دن واپس ولن سین دی مزار تے متھا رکھنے اٹھن دا ارادہ کیتا نے اٹھ نہیں سکے. سین دی مزار والے پاسے ڈٹھن رنن تڑپ گیا تے پن سین میں تھک پیاں. خالق دی آواز آئی ملک الموت لگا جا شام دے باروں میری کنیز دی کنیز تھک پئی ہے. او دے رونو ادب دے نال لیا ملک الموت آیا بی بی میرا سلام علیکا سلام کون ہے ملک الموت کیویں آیا آواز دا تیرا روح گھنن آیا. بندہ کیڑا جڑا غریبی تے ماتم نہیں کرے دا بی بی ادے روح جو گھنن آیا ڈٹھائی جنگل چکو میرا وارث. واہ بھائی واہ. حوصلے نال منبر دی قسم بلکل موت دی آواز دی پہ کوئی ہئی تا ساد مار جڑے ویلے آکھے نے کوئی ہئی تا ساد مار مدینے والے پاس بی بی منہ کی دے اچا وین کر کے دے پین سجاد دادی مران علی اللہ اکبر. اونو تیرے امام نو ظاہر ملیے کول دیاں بھی رو رہی ہیں کول پتر بھی رو رہے. اچانک مولا نے تشہد سر دے شام والے پاس منہ کی دنے تڑپ گیا دے بن ہائے میری موسنا دادی باقی دے بابا کیڑی دادی نو ودے رو دے ہو رو کیا دے بن نہ روا شام دے بارو فضا تے گئی ہے بدلی موت دی چھائے او میری پاک وارس جلدی وانج متا او دا دل گھبراوے ماتم دی دعوت بدینا رو کیا دے پین پیچھے غسال گفل او کر تو میرا تے پہلے فیزانو دفناوے او کی گل آوازن دا نہیں بھول دے وقت. اللہ اکبر. ماحول تو بے نیاز ہو سو کے میرا ایک جملہ سمجھ منبر دی پاک عظمت دی قسم اجازت امامت دے نال جناب باقر شام دے بارو آئے کی ڈٹھا نے دادی زینب دی مزار تے دادی فضا دمتا رو کیو کو جاد بن بی بی اج میرا بھی کوئی ہوئے آ. جنگل بیا بانے نہ میرا اکبر نہ میرا قاسم نہ میرا اول محمد باقر نے مونڈے تے ہاتھ رکھا دادی میرا سلام اتو اے کہ دن علیکہ سلام سجادے شکر رات سوک گئی ہے شکر داڑی سیاہ ہو گئی ہے اب آدھن دا دادی میں سجاد نہیں باقر آ. باقر لال تو جی آیا منو قریبا داڑی چما داڑی تو بہت ساڑی تن بہت ساڑے کیا دے پن شکر اکبر وانگ لتی ہے پر سجاد تک نہیں پئی. آج میں کھا او دی سکی دادی ٹورے آکی وے لالا رو کیا دے پن باکے تن کی ڈسا ہوا او دے نال میں کنڈے آتے ٹور دی رہیا او دے نال میں پتھر جھلے دی رہیا او دے نال میں مہارا چک دی رہیا کات باکر دو قدم پچھاٹا ہے ہاتھ بان کیا دے دادی گلے لدے میرے بابے نو زہر مل گئی او زہر دے نام تڑبین ہاتھ بان کیا دے پن ماں دی چادر دواستہ ایک دن زندگی دلے دے دادی زندگی نو کیا کرے نیے رو کیا دن دل چاند سجاد میاں دوان کے وال گولا دل چاند ہو دا جگر اپنے ہتھا دے جھلا. اللہ اکبر. شالا کسے گا میں جنرو آواز نا دادی میری انگلیاں چویک جائے ملے بی بی نظر ماری جنت البقیہ بی بی زہرہ دیا بائی بدھی ہوئی
ایو کو جادے پین بس کرو میری فضا بین میرا دیا بندہ کہنا ہے جڑا غریبی تے ماتم نہیں کرے دا بی بی اے میں باکر آلے پاس ڈٹھے رو کیا دے پین میرا لال میں دنیا تو جا رہی ہے میری چند وسیطہ یاد رکھے حکم کر دا دی رو رو کیا دے پین اے پنجوالا ولایت دا تیج دا پیونو غسل دیواوے ہین جیت جیت گھاسا زنجیرہ دے اتھے ہولے واری ماتم دی دعوت کو دینا رو رو کیا دے پین گو کانڈ زخمی تیرے بابے ماتم بھئی تو گو کانڈ زخمی تیرے بابے دی تے ہاتھ نالی ارام دلاوے اوکھی گلوادن دا گے چودہ سومی اللہ اکبر آخری جملہ بھائی دے حوالے ممبر ممبر دی قسم ٹور گئے دنیا دعا سے آئیے مریم آئی ہوا یہ مل گیا غسل مل گیا کفن جناب فضا دین میت پہ جناب باقر کول بہ کے روند بیٹھے نا بندہ کہنا جڑا غریبی تے وہ نہیں کرے دا گلا اتفاق دیا اتفاق دیا گلا اس جنگل فضا دے پتر مان لب دے ودیا نا ایویں رون دی آواز بڑے پتر دو دے کنے دی آئی ہے نکے بھرا جایا نو دا پتا کر جنگل وچ کون رون والا آ کے پتا کیتا سی کہ میت دے سامنے جوان بیٹھے روند ہے مونڈے تے ہتھ رکھ کے تے جوان کہ میات آواز دا میری دادی دا میات روندا پیا چند بندے او ویا دفنا ویا میں وطن دے بنجا آواز دا اس وجہ تو روندا پیا ود نہ گھبرا بندہ کیڑا جڑا غریبی تے وے نہیں کرے دا نہ گھبرا اسا ڈھیر سارے بندے ودیا سارے آندے آ جنازا پڑے دے دفن کرے نیا بھج پیا یا ایویں بھرا دے کولا کدے یاد ماں دی وصیت او جدا سیدا لے پاسے ٹوریا آ کٹوریا کوئی غریب تو غریب بھی مر جاوے او تے جنازے ضرور لایا تڑپ کیا دا پے تے تو ود کے غریب کوئی نہیں کلا بیٹھا روندا کے پردے دار دا میاتا ماتم دی دعوت ودے نا اے میں فضا دے پتر ہیں جناب باکر سامنے کھڑ گئے نا پتر کھڑ گئے نے میں سپاہی کھڑ گئے نا منبر دی قسم باکر روندا جنازہ نہیں پڑے دا روندا جنازہ نہیں پڑے دا ایک سپاہی بول کے تے جوان جنازہ پڑھا سب تن دے بلنے بندہ کیڑا جڑا نہیں جاندا اوناں تے پیش نماز جنازہ نہیں پڑھے دا جتن تے میاں دوار سی اجازت نہ دے او پچھو اے کدن دود اجازت دے او میں تہاڈی ماں دا جنازہ پڑھاواں اللہ